جمل عند الطبيب ولكن كمرافق. بأين مينوتو دويتش لان. لوس جيتس. طبعا للسؤال هون إذا أنت كمرافق مع شخص كتير سهلة. خليك سهل الموضوع تبسط الأمور. نحن حكينا أنه لما بنحكي عن أنا كشخص أقول ich habe Beschwerden beim Gehen, ich habe Beschwerden beim Laufen, etc. Ich habe Beschwerden beim, etc. لشخص ثاني أنت عم تحكي عنه فتقول er hat Beschwerden beim Gehen. مثلا der Fuß tut ihm weh. Der Fuß tut ihm weh. إنه القدم تؤلمه. أما إذا بدك تحكي عن آلام محددة فتقول hat Kopfschmerzen. تعرف هاي الأمور. Hat Bauchschmerzen. Hat hat Beschwerden, مثلا im Rücken. Hat Beschwerden im Bauch oder hat Beschwerden im Kopf, ne? Der Kopf tut ihm weh, ne? يعني شو مال من هالحكي هذا. إن شاء الله كون فتك بسؤالك. ونشوفكم في فيديو جديد. تشاو.